سيد ڪمبير شاهه رحمة الله عليه سر سسئيء ۾ چئي ٿو ته. باري بلوچن جون هيون 18 20 اٺن، تن ڪاري ڪڪر ڏونگر تان اچي گس ٻڌو گورن، تن اورن گورن، لمن ليڙن، ڏاگهن ڏيرن، پوڙهن ٺوڙهن، گهٽن گهيڙن، لاڙن چاڙهن، مون سان جيڏي ڪئي جتن. تن جون پهچون پلاڻن سين هيون جماعتيون جتن، اڇي ريشم پٽ جون موريون تن مين، ڳاڙهي چندن ڪاٺ جون ناڪيليون نڪن، ٽنگن ڊگها وڃن سگها، ڪنهن ۾ ڪين ڪڇن، ڪچيء نوڙيء ٻڌا چورهيء ويا، جن جا کر نه کڙڪو ڪن، منزل مارڻ پوئتي نارڻ، اهو عيب اٺن، چرن ڄاريون ور ويچاريون، مدئي نه پيئي منجهن. پڇن پاڙا سدا سونهارا، چيريا چپ چرن، سي ڪڇن ڪين ڪنڀير شاهه چئي تا نرمل ننگ کڻن، اهي بغضي بلوچن، واقعي ڌاڙي خاطر ڌاريا.